چو کہ شمارا معلوم ایں کہ ضلع کیچ ءِ بارڈر ءِ مسئلہ رو پہ رو پیچیدہ بوان انت و آئی ءِ سرا مافیا قبضہ جمائینگ ءَ آں۔ اے بابت ءَ مرچی بارڈر بچاؤ تحریک ءَ یک اجلاسے 11 بجہ جوسک ءَ کرتہ، تمام ڈسٹرکٹ ءِ اسٹیک ہولڈریں مردماں بہر زرتہ، ما آیانی شکریہ ادا کنیں۔ پدا چہ آئی ءَ چہ پد گڑا ما ہمے حد ءَ اتکہ و سر بوتگیں کہ مئے چیزے پوائنٹاں ما آیاناں بذریعہ میڈیا انتظامیہ ءَ را و گوشگ لوٹیں و آ گپاں پبلک کنگ لوٹیں۔ اولی مئے ڈیمانڈ اش انت کہ ہفتگے دو چھٹی ہچ قسم ءَ مارا قابل قبول نہ انت۔ دومی اش انت کہ انتظامیہ فوراً مئے ماسٹر لسٹ ءَ بایدیں پبلک بکنت۔ سیمی اش انت کہ لیویز، کسٹم، پولیس، ایکسائز ءِ بھتہ خوری ہچ قسم ءَ ہچ صورت ءَ قابل قبول نہ انت۔ چارمی اش انت کہ بلا جواز مردمانی نام چہ لسٹ ءَ کشگ بوگ ءَ انت، فوراً آیانی نام بحال کنگ بہ بنت۔ پنچمی، گلی ءَ کہ 400 نام کشگ بوتہ ءُ دارگ بوتگاں، آ فی الفور آ نام بحال کنگ بہ بنت و بلا جواز لوگاں مردمانا ہراساں کنگ و آیانا دمکائینگ بند کنگ بہ بیت۔ و اش انت کہ مردمانی نام کشگ بنت، نامانی کشگ ءِ یک وجوہاتے بی، مردم وتی گاڑیاں پیش کناں، وتی سسٹماں پیش کناں، پدا بھی مرچی باندا مردمانی نام بحال بوگ ءَ نہ۔ اے مسئلہ پورا ڈسٹرکٹ ءَ آیگ ءَ انت و پورا ڈسٹرکٹ اے چیز ءِ واسطہ ہم ساتھ دیگ ءَ تیار انت۔ و آیانی مطالبہ اش انت کہ پرزور مطالبہ کنگ ءَ آیاں کہ انتظامیہ فوراً مئے ماسٹر لسٹ ءَ پبلک بکن، مئے ماسٹر لسٹ ءَ شائع بکن۔ و ہفتہ ءِ دو چھٹی ہچ قسم ءَ قابل قبول نہ انت و گلی ءِ 400 نامہ فی الفور بحال بکن۔ و ایشی ءِ واسطہ ما وتی مرچی پریس کانفرنس ءِ توسط ءَ شما صحافی حضراتانی دیما اے چیزاں بیان کنگ ءَ ایں کہ تنکہ آؤکیں وقت ءَ انشاءاللہ ما پدا پوریں ڈسٹرکٹ ءَ 1/9/2024 ءَ 11 بجہ جوسک ءَ پدا پورا پبلک ءَ، پورا ڈسٹرکٹ تربت ءِ عوام ءَ گوں اپیل کنیں کہ جوسک ءَ بیاینت۔ پدا اے بابت ءَ یک مجلسے بیت و